ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىلى 5-ئاينىڭ 13-كۈنى، ۋەتەندىشىم. سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىشتىن ئاۋۋال بىر ئىككى ھېس قىلغان ئىشلىرىم بار. بۇنىڭ ئۈچۈن بۇ ھېس قىلغان ئىشلىرىمنى مەن بۈگۈن سىلەرگە ئاۋۋال ئەركىن ئاسىيا رادىيو ئىستانسىسى ئۇيغۇر بۆلۈمى. ئاۋۋال سىلەرگە ئېيتاي، مۇخبىر ئەپەندىلەر، سىلەرگە رەھمەت. سىلەر ئارقىلىق جاھاننىڭ ھەر قايسى تەرەپلىرىدە خىلمۇخىل، خىلمۇخىل خەۋەرلەردىن ھازىرغىچە خەۋەر تېپىپ كەلدۇق. ئاكتىپ ئىشلەۋاتقىنىڭلارغا رەھمەت. لېكىن بۈگۈن سىلەرگە دېمەكچى بولغىنىم بۇ پىكىر ياكى بىر تەلەپ. ياكى توغرىمۇ، خاتامۇ بۇ پىكىر تەلەپنى بىلمەيمەن ئۆزۈم. لېكىن چۈنكى مەن تىلشۇناس ئەمەس. ھازىر سىلەرنىڭ رادىيودا ناھايىتى داڭلىق، ئۇيغۇرنىڭ داڭلىق تىلشۇناس ئالىملىرى ئىشلەۋاتىدۇ. داڭلىق تىلشۇناس ئالىملىرى ئىشلەۋاتىدۇ. ئۇلار قانداق قارايدۇ بۇ مەسىلىگە، بۇنى بىلمەيمەن. مەن باشتا ئەسكەرتتىم. ئۆزۈم تىلشۇناس ئەمەس، لېكىن ئۇيغۇر تىلىدىكى جۈملە تۈزۈش ئادىتىگە كۆنۈپ قالغان بىر ئادەم دەڭە مېنى، مەن شۇنداق. سىلەرنىڭ بارلىق مۇخبىرلارنىڭ بېرىۋاتقان خەۋەرلىرىدە مۇنداق بىر جۈملىلەر ئۇزۇندىن بېرى ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. بۇنىڭغا 5-6 يىل دېسەم بولىدۇ، 7-8 يىل دېسەم بولىدۇ. بۇ جۈملە شەكلىنى رادىيوغا ئېلىپ كىرگەن ئادەمنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىمەن مەن، ھازىر بۇ توغرىدا گەپ قىلماي. قاراپ تۇرۇڭ، ما جۈملىگە. بۇ مەسىلىگە قانداق مۇئامىلىدە بولۇش ھازىر دۇنيا ئۈچۈن بەكمۇ چوڭ بىر سىناققا ئايلانماقتا ئىكەن. تۈگىدى جۈملە. قەيەردە تۈگىدى؟ ھازىر دۇنيا ئۈچۈن بەكمۇ چوڭ بىر سىناققا ئايلانماقتا. ئاخىرلاشتى جۈملە. خەۋەرمۇ ئاخىرلاشتى. ئوي-پىكىرمۇ ئاخىرلاشتى. كەينىگە نېمە ئىش ئىكەن دېگەن جۈملىنى نېمە؟ قوشۇمچىنى قوشۇپ قويىمىز، ۋەتەندىشىم، مۇخبىر ۋەتەندىشىم. ھەر بىرىڭلارغا مۇشۇنداق دەۋاتىمەن. ھازىر بۇ مۇخبىرلاردا، ھازىر بۇ رادىيودىكى ھەممىسىنىڭ خەۋىرىدە يېمەكتە ئىكەن، ئىچمەكتە ئىكەن، كەلمەكتە ئىكەن، مۇشۇنداق ئىش قىلىۋېتىپتىكەن، ئۇنداق قىلىۋېتىپ، پۈتۈن جۈملىدە مۇشۇنداق. بۇ نېمە گەپ بۇ؟ مەن چۈشىنەلمەيلا قالدىم، ۋەتەنداشلار. ئەتراپتا خىتاي يوقىتىمەن دەۋاتىدۇ. سىلەرنىڭ بۇ يەردىكى بىردىنبىر ۋەزىپەڭلار ئۇيغۇر تىلىنى قوغداش. بىردىنبىر ۋەزىپە مۇشۇ، ئۇيغۇر تىلىنىڭ ساپلىقىنى، جانلىقلىقىنى قوغداش. ئەگەر ئۇيغۇر تىلىدا گىرامماتىكىدا بۇ خىل ئېنىقلىق بولمىسا، ئۇنىڭ لوگىكىلىق ھۆكۈم قىلىشىدىمۇ ھېچقانداق ئېنىقلىق بولمايدۇ، ۋەتەنداش. مەسىلەن، سىزمۇ ئىكەن دېگەن قوشۇمچىنى قوشقاندا، مەسخىرە قىلغاندەك بىرىنچى تۈر. ئىككىنچىسى، ئۆزىڭىز بېرىۋاتقان خەۋەرنىڭ ئورىگىناللىقىنى ئىنكار قىلىۋاتىسىز، ۋەتەنداش. يېڭىلىقىنى ئىنكار قىلىۋاتىسىز، ۋەتەنداش. خەۋەرنىڭ چىنلىقىنى ئىنكار قىلىۋاتىسىز، ۋەتەنداش. ئىكەن. ئىكەن، ئۇنداق ئىكەن، بۇنداق ئىكەن، بۇنداق قىلماقتىكەن. مۇشۇ جۈملىنى قوشقاندا ئۆزىڭىز قىلىۋاتقان خىزمەتنى ئۆزىڭىز ئىنكار قىلىۋاتىسىز، ۋەتەنداش. ئۇيغۇر تىلىدا ئۈچ شەخس بارغۇ. بىرىنچى شەخس تىلى، ئىككىنچى شەخس تىلى، ئۈچىنچى شەخس تىلى. سىز بۇ يەردە تۆتىنچى شەخس تىلىنى ئىجاد قىلماقچىما؟ سىز بىرىنچى شەخس تىلىنى بېرەلمەيسىز، سىزگە ئىمكانىيەت يوق. چۈنكى كۆپ ھاللاردا، ئايرىم ئەھۋاللاردا بېرەلەيسىز، ئۆزىڭىز بىۋاسىتە ئىنتېرۋيۇ قىلغاندا ئۇنى بېرەلەيسىز. ئادەتتىكى ئەھۋالدا بېرەلمەيسىز. چۈنكى بۇ خەۋەر، بۇ ۋەقەلەر يۈز بەرگەن يەردە سىز يوق. ئۇ نەق مەيداندىن خەۋەر بېرەلمىگەندىكىن، خەۋەرنىڭ مەنبىيى نەقلەشمىگەندىكىن، بىرىنچى شەخس تىلىدا ئازراق خەۋەر بېرىسىز. لېكىن سىزنىڭ بۇرچىڭىز ھەممىنى ئىككىنچى شەخس تىلىگە ئايلاندۇرۇپ خەۋەر قىلىش. مۇشۇنىڭدىن بىز قانائەت ھاسىل قىلىمىز، ۋەتەندىشىم. ئىككىنچى شەخس تىلىدا بېرىسىز. ۋاقتىدا خەۋەر چىنلىققا ئىگە بولىدۇ، ئورىگىناللىققا ئىگە بولىدۇ، يېڭىلىققا ئىگە بولىدۇ. سىزمۇ لوگىكىلىق ھۆكۈم قىلالايسىز. مەن يەردە مانا بۇنى لوگىكىلىق ھۆكۈم دەيلى. بۇ مەسىلىگە قانداق مۇئامىلىدە بولۇش ھازىر دۇنيا ئۈچۈن بەكمۇ چوڭ بىر سىناققا ئايلانماقتا. بولدى. ھۆكۈم شەكلى، جۈملىنىڭ ھۆكۈم شەكلى دەيلى، خەۋەر شەكلى دەيلى، ئىگە خەۋەر شەكلى دەيلى، جۈملىنىڭ ھۆكۈم شەكلى دەيلى، ئاياغلاشتى جۈملە. ئەمدى سىز نېمىشقا بۇنىڭ ھازىر دۇنيا ئۈچۈن بەكمۇ چوڭ بىر سىناققا ئايلانماقتا ئىكەن؟ بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ قانداق جۈملە؟ مەن دېدىمغۇ، باشتا مەن تىلشۇناس ئەمەس. ئەگەر خاتالاشسام مېنى كەچۈرۈڭلار. بۇ قانداق جۈملە بۇ؟ ئۇيغۇرلاردا جۈملە تۈزۈش ئادىتى نېمە، ۋەتەندىشىم؟ مەن شۇڭا دېدىم، سىزنىڭ، بىزنىڭ، ھەممىمىزنىڭ بۇرچى ھازىر ئۇيغۇر تىلىنى قوغداش. خىتاي يوقىتىمەن دەۋاتقان ۋاقىتتا ئۇيغۇر تىلىنى قوغداش. ھەر جەھەتتىكى ساپلىقىنى قوغداش. شۇڭا مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، ئەگەر ئارتۇق كەتكەن بولسا، ھەر بىرىڭلار خەۋەر يازغاندا، مۇشۇ ئىكەن دېگەن قوشۇمچە نېمە ئىش قوشىمىز دېگەن ئىشنى بىر ئويلاپ بېقىڭلارچۇ، ۋەتەندىشىم.